السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. പ്രിയമുള്ള സഹോദരങ്ങളെ സഹോദരിമാരെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മിൽ നിന്ന് ഈ മജ്ലിസ് സ്വീകരിക്കട്ടെ. നാം നിത്യമായി ചൊല്ലുന്ന 1000 സ്വലാത്തുകൾ അല്ലാഹു തആല നമ്മിൽ നിന്ന് സ്വീകരിക്കട്ടെ. നാം ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ ഹക്ക് ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും അല്ലാഹു സഫലീകരിച്ച് നൽകട്ടെ. നമ്മുടെ മനസ്സിനെ അലട്ടുന്ന ഏതൊക്കെ പ്രശ്നങ്ങളാണോ എല്ലാത്തിനും ഈ സ്വലാത്തിന്റെ ഹക്ക് ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു പരിഹാരം നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധമായ റമളാനിന്റെ 2ാമത്തെ ദിനമാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല റഹ്മത്ത് എന്ന വിഹിതം വിശ്വാസികൾക്ക് നൽകുന്ന ആ വളരെ പവിത്രമായ റഹ്മത്തിന്റെ പത്തിലാണ് നാം ഉള്ളത്. പ്രിയമുള്ളവരെ, വിശ്വാസികൾ നന്മയിലൂടെ സുഹൃതങ്ങളിലൂടെ മുന്നേറിക്കൊണ്ടിരിക്കുന്ന വളരെ പുണ്യമായ സമയം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവന്റെ ചാരത്തുള്ള മുഖറബീങ്ങളായ അംലാക്കിനോട് അഭിമാനം പറയുന്ന ഒരു നിമിഷം കൂടിയാണ്. ഉൻദുറു യാ മലായികതി ഇലാ അബ്ദി, എന്റെ അടിമകളിലേക്ക് മലക്കുകളെ നിങ്ങളൊന്ന് നോക്കണം. ഖദ് തറക തുആമഹു വ ശറാബഹു മിൻ അജ്ലി, അവർ ഈ അന്നപാനീയങ്ങളെ വർജിച്ച് നന്മയിലൂടെ സുഹൃതങ്ങളിലൂടെ നിസ്കാരത്തിലൂടെ ഖുർആൻ പാരായണത്തിലൂടെ ദിക്റിലൂടെ സ്വലാത്തിലൂടെ മുന്നേറുന്നതൊക്കെ എനിക്ക് വേണ്ടിയാണ്. അതുകൊണ്ട് ഞാനാണ് ഇതിന് വണ്ണമായ പ്രതിഫലം നൽകുന്നത് എന്ന് വിശ്വാസികളെ സംബന്ധിച്ച്, നോമ്പുകാരായ മുഅ്മിനീങ്ങളെ സംബന്ധിച്ച് അല്ലാഹു അഭിമാനം പറയുന്ന ഒരു നിമിഷം കൂടിയാണ് ഇത്. പ്രിയമുള്ളവരെ, സ്വലാത്തിന്റെ മഹത്വം നമ്മുടെ മജ്ലിസിലൂടെ പല പ്രാവശ്യം നാം പറഞ്ഞിട്ടുള്ളതാണ്. എങ്കിൽ കൂടി ഒന്നുകൂടി ഞാൻ ഉണർത്തുന്നു. നമുക്ക് ഏതൊക്കെ പ്രശ്നങ്ങളുണ്ടോ എല്ലാത്തിനും സ്വലാത്ത് പരിഹാരമാണ്. ആ യഖീൻ, ആ ഈമാൻ വിശ്വാസികൾക്ക് വേണം. ആ വിശ്വാസത്തോടുകൂടി സ്വലാത്തുമായി ബന്ധപ്പെട്ട് കഴിഞ്ഞാൽ എല്ലാ പ്രശ്നത്തിനും അല്ലാഹു പരിഹാരം നൽകും. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഏവരെയും സ്വീകരിക്കട്ടെ. നാം ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകൾ അല്ലാഹു നമ്മിൽ നിന്ന് സ്വീകരിക്കട്ടെ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على النور وأهله. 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 اللهم صل على
على النور وأهله اللهم صل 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 على النور وأهله
اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على
على النور وأهله اللهم صل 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 على
على النور وأهله اللهم صل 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 على
النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على
على النور وأهله اللهم صل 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 على
على النور وأهله اللهم صل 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 على النور وأهله
اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله
وأهله اللهم صل على النور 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 وأهله
وأهله اللهم صل على النور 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 وأهله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم أوصل مثل ثواب ما قرأناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة منا إلى حضرة روح نبينا وشفيعنا محمد صلى الله عليه وسلم ثم إلى حضرات من ماتوا منا ومن أقربائنا خاصة ومن أموات المسلمين عامة إنك على كل شيء قدير اللهم زد لهم شرفا على شرفهم وفضلا على فضلهم وعزا على عزهم وكرامة على كراماتهم يا رب العالمين
അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ സ്വീകരിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ നിത്യമായി ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലി വരുന്നു. ഈ സ്വലാത്തിന്റെ ഹഖ് ജാ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ ചെയ്ത എല്ലാ ദോഷങ്ങളും പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങൾക്ക് കാമിലായ മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഈ മൺമറഞ്ഞു പോയവർക്ക് പുറത്തു മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അവരുടെ ബർസഖി ജീവിതം സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളാക്കി മാറ്റിയ മാതാപിതാക്കൾ, ബന്ധുമിത്രാദികൾ, സഹോദരങ്ങൾ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, പല ആളുകളും ബർസഖി ജീവിതത്തിലാണ്. റബ്ബേ നീ പുറത്തു മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ മിസ്ല സവാബ് അവരുടെ എല്ലാം ഹളറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അവരുടെ ബർസഖി ജീവിതം സന്തോഷത്തിലും റാഹത്തിലുമാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അവരെയും ഞങ്ങളെയും നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ചു കൂട്ടണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും സഫലീകരിച്ച് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മനസ്സിനാലട്ടുന്ന എല്ലാവിധ പ്രശ്നങ്ങൾക്കും ഞങ്ങൾക്ക് പരിഹാരം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ വിശിഷ്യ ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്ത ഒരുപാട് ആളുകൾ എല്ലാവരെയും കബൂലാക്കണേ അല്ലാ. എല്ലാവരുടെയും ഹലാലായ മുറാദുകൾ സഫലീകരിച്ച് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പ്രയാസങ്ങൾ, ദുരിതങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ രോഗികളായ ആളുകൾക്ക് രോഗശമനം നൽകണേ അല്ലാ. അജിലായ കാമിലായ ശിഫാ സുഹ്ഹത്ത് ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ കടബാധ്യതയുള്ള ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് റബ്ബേ. അതിൽ നിന്നെല്ലാം മുക്തമാകാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അതിൽ നിന്നെല്ലാം മോചനം നൽകണേ അല്ലാ. അതിന്റെ വഴികൾ നീ അടുപ്പിച്ച് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അതിന് ഈ സ്വലാത്തുകൾ നീ സബബാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ വീടില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ ഭവനം നൽകണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ കൺകുളിർമയുള്ള സന്താനങ്ങളെ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള എല്ലാവിധ ഹലാലായ മുറാദുകളും സഫലീകരിച്ച് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അതുപോലെ മക്കള് സ്വാലിഹീങ്ങളാകാൻ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്ത ഒരുപാട് ആളുകൾ റബ്ബേ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കി നൽകണേ അല്ലാ. സ്വാലിഹാത്തുകളാക്കണേ അല്ലാ. അവരുടെ പഠനത്തിൽ എല്ലാവിധ ഖൈറുകളും ബറക്കത്തുകളും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഒരുപാട് ആളുകൾ കുടുംബത്തിൽ ഐക്യമില്ല, ഭാര്യ ഭർത്താക്കന്മാർക്കിടയിൽ സ്നേഹമില്ല, പ്രയാസത്തിലാണ്. ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തു റബ്ബേ നീ സ്നേഹം കൊടുക്കണേ അല്ലാ. ഐക്യം കൊടുക്കണേ അല്ലാ. സന്തോഷം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ കുടുംബ ജീവിതത്തിൽ എല്ലാവിധ ഖൈറാത്തുകളും ബറകാത്തുകളും നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ദുനിയാവും ആഖിറവും വിജയിച്ച വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മാരകമായ അസുഖങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ കാക്കണേ അല്ലാ. ശരീരം കീറി മുറിക്കേണ്ടി വരുന്ന അസുഖങ്ങളെ തൊട്ട് കാവല് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അപകടങ്ങളെ തൊട്ട് കാവല് നൽകണേ അല്ലാ. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് കാവല് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ അതുപോലെ ഒരുപാട് സഹോദരങ്ങൾ, സഹോദരിമാര് ഒരുപാട് പൈസ കടം കൊടുത്തിട്ട് കിട്ടാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. സ്വർണം കൊടുത്തിട്ട് കിട്ടാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. റബ്ബേ അതെല്ലാം തിരികെ കിട്ടാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അതിന് ഈ മജ്ലിസ് സബബാക്കണേ അല്ലാ. സ്വലാത്തുകൾ സബബാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങൾ ബന്ധപ്പെടുന്ന മേഖലയിൽ എല്ലാവിധ ഖൈറാത്തുകളും ബറകാത്തുകളും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ സന്തോഷവും റാഹത്തും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് കാമിലായ ഈമാൻ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മരിക്കുന്ന സമയത്ത് ഈമാനോടുകൂടി പരിശുദ്ധമായ കലിമത്തു തൗഹീദ് ഉച്ചരിച്ച് പുഞ്ചിരിച്ച് മരിക്കാനുള്ള ഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ.
പടച്ചവന് ഒരുപാട് ആളുകൾ പരിശുദ്ധമായ ഉംറ കർമ്മത്തിന് ഹജ്ജിന് വേണ്ടി നിയ്യത്ത് വെച്ചവരുണ്ട്, ആഗ്രഹമുള്ളവരുണ്ട്. റബ്ബേ, നീ വഴികൾ അടുപ്പിച്ച് നൽകണേ അല്ലാഹുവേ, ആ പരിശുദ്ധ ഭൂമിയിലേക്ക്, പുണ്യഭൂമിയിലേക്ക് എത്താനുള്ള തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാഹുവേ, എത്തിയവർക്ക് വീണ്ടും വീണ്ടും പോകാനുള്ള തൗഫീക്ക് നൽകണേ മുത്തായ നബി തങ്ങളുടെ ചാരത്ത് ചെന്നുകൊണ്ട് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് എന്ന് മുത്ത് നബിയോട് നേരിട്ട് പറയാനുള്ള തൗഫീക്ക് നൽകണേ അതിനീ സ്വലവാത്തുകൾ നീ സബബാക്കണേ പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ ദുആ ഖബൂലാക്കണേ റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ബിഹഖി സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം.